راديو إرنا كبرات تخطتلتي مدبنا قاتلو زقرب تحستونا مدب كفوتستيو نيلومي أغايشنا أتو برهان قدم كام مينيسوتا سنت بول مس أتو تيدروس منغستو كاب هيوستن تكساس حبرات منغستات أمريكايوم كأند زعبا نيلوم خوينو زقرب دما نتي إتوبياو غازيتانيا تامرات نغرا مس شجر تايمز ميديا استباله معكن لك أحد تري كل تشحن إسران قريبو ني إرتراواننا ملكتو زهبو رئيتويو إذ رئيتو أب كل درجة من رخو زهان إرتراوان تزركحو عبو قطع فتيرو يركب نغازيتانيا تامرات نغرا وسيخكا بوزحات غازيتانياتاتن بوليتيكانياتاتن إثيوبيا نبوزح سقيات حزب إرترا عشش بمبال بزعبا بحرن زمدناتاتهم مسقدفن بريزيدنت إرتران تراي كم زقدسهم كزاربو تصنيحهم يوم أمو إذن تامرات دا كابناي كالوت انتاي فليو انتايلنا كم زسعب يركبو حبيرنا نسمعيو إثيوبيا إرترا اندات نور يوسنج كان إرترا تنور ኢትዮጵያን ማንም ኃይል አያግዳት ማንም ኃይል የተባበሩ መንግስታት ምናምን ማንም ኃይል አያግዳት ግን ለጊዜው ውስጣዊ ጉዳይ ቢዚ ያርጎናል ይሄን ደግሞ ኤርትራውያን ያውቁታል ሁሉም ኤርትራዊ ያውቃል ኢትዮጵያ የፈቀደሽ ቀን ኤርትራ የምትባል ነገር አትኖርም በመጀመሪያ ደረጃ ኢትዮጵያ የሚያስፈልጋት የራሷ የሆነ ወደብ ነው የምትከራየው የምትዋሰው የምትሳለው ሳይሆን የራሷ የግሏ የሆነ አክሰስ ቱ ባህር ያስፈልጋታል አንደኛ ሁለተኛ ለኢትዮጵያ አደጋ የማትሆን ኤርትራን መስራት አለብን ኤርትራዊ መሆን ኢትዮጵያዊ ናቸው ወንድማማችነ ምናምን ባሃተታ ያስፈልጋል በኔ እምነትና በግልጽ ለኤርትራ ምንም አይነት ጦር መሳሪያ የሌላት ምንም አይነት ዲፕሎማቲክ ኤምባሲ ምናምን የሌላት ፖሊሷ ከዱላ ውጪ የሌለው ኤርትራ ያስፈልጋናል ምንም ለኢትዮጵያ ምንም አይነት የዲፕሎማሲ የኢኮኖሚ የፖለቲካ ስጋት ማጥቶን ኤርትራ ፈጥረ ተሰጣቸዋል ማለት የሆነ ካርሲ ምናምን ካሰላ ውጪ ያልተሻለ አቅም የሌላት ሀገር በዚህ በኩል ኤርትራውያን ብዙ እንዳይማሩ ብዙ እንዳይሰሩ ብዙ ጠንካራ ሀገር እንዳይሆኑ ፕሬዚደንት ኢሳያስ ያዋሉልን የባለፉትን 30 ዓመት ሁለታ መዘንጋት የለብንም እሱን እዛ ላይ ማጠናከር ነው አጠናክሮ መስራት ነው የሚያስፈልገው ፖሊሲ ይኖረዋል ያ ፖሊስ ደግሞ እንትን እንዲኖረው ከዱላ ውጪ እንዳይኖረው አንድ ኤምባሲ ያስፈልጋቸዋል አዲስ አበባ ከአዲስ አበባ ውጪ ሌላው ዓለም አቀፍ ግንኙነታቸው በሙሉ በኢትዮጵያ የውጭ ጉዳይ ሚኒስትር ስር እንዲሆን አድርገ ማስቀመጥ እንደዛ አይነት ስቴት መስራት ይቻላልም ያስፈልጋል ከዛ ደግሞ ባራይላችን በመጀመርታ ኢትዮጵያ ዘድልያ ናይ ባዕላ ዝኾነ ወደቢው ንኢትዮጵያ ሓደጋ ክትከውን ዘይትኸውን ኤርትራ ክንሰርሓለውና ኦሎምፒክ ኤርትራ ዝኾነ ይኹን ወተሃደራዊ ኣጽዋር ዘይብላ ዝኾነ ይኹን ኤምባሲ ወይ ዲፕሎማሲ ዘይብላ ንኢትዮጵያ በቁጠባ በፖለቲካን ዲፕሎማሲ ስጋትን ዘይትኾና ኤርትራ ሰሪሕካ ትህቦም በዚ ጉዳይ ኤርትራውያን ብዙሕ ከይመሃሩ ንኸይሰርሑ ብዙሕ ሓያል ሃገር ንኸይኮኑ ፕሬዚደንት ኢሳያስ ንዝሓለፈ 30 ዓመት ዝወዓሉልና ውዕለት ክንዝንግዖ የብልናን ኣብ ልዕሊኡ ኣሕይልና ክንሰርሓሎና ኣብ ኣዲስ ኣበባ ሓደ ኤምባሲ ኤርትራ የድልዮም እዩ ምስ ዓለም ዝገብሮ ርክባት ኩሉ ብመንገድና ኢትዮጵያ ወፃኢ ጉዳያት ከም ዝኸውን ጌርካ ተቐምጦም ከምኡ ዓይነት ሃገር ክንገብር ይከኣለናን የድልየናን ኣሎ ብድሕሪኡ ናይ ባሕርን ካልእን ብሓይልም ቁፃርዮ ኢትዮጵያ ኤርትራ ከይትህሉ ኣብ ዝወሰነትሉ መዓልቲ ኤርትራ ኣይክትህሉን እያ ንኢትዮጵያ ዛዕግታ ሓይሊ የልቦን ንግዚኡ ናይ ውሽጥና ጉዳያት ፀቢዱና ኣሎ ዝብል ይርከቦ ናብ ኣጋይሽና ከነስክረኩም ሰናይ ምክትታል هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية كلتهم كبرات أغايشي أقدمه بسم سماعة دمت رادي إرنا أمسكناكم كلتهم نقاط أمي كاب حبرات منقصات أمريكا هم سلازي زعدمكم مغنيات مالت برهان قدم كمون تيدروس منقصت كلتهم بسم سماعتي مسكناكم برهان بقى جمر تعدل كل من لاين عها بكا حراي صبو
تنكي يوهانس بمجمريا نزعد مزي عدل بمهكا كما قلنا كاتو كمون بزي أقاطعمي حدش عامت رحوس حدش عامت ناي سرناين ناي كسانتن مولو هزبي إفرا أوز أين وشت انزل لنا كبلي فورتو أنا برهان قدم يبهال مينيسوتا سين بول يقمت قدمي إسران شعتر عامتين هو أمريكا مزي قدميو بشعن شعتر ميتن 74 مجرسانا حي تراس سليفي أميدا إفراون كم تقولوا تعالى ساي أبتز فلالي باي كالسي مدا جوبو بركيتي أبتز كايز نبري كالسي دحريو بمحزنة ويانن حزباوي جنبارن تدفينا مسوسنا للسودان مسي كالسودان بوجد مالا أمريكا مسي مناتي زي مسلتي دحيا بايتاي اوكي يعني لي تالي ማለት ካብ ቀደምያ ንፋለጥ ደጊሞም በብእዋን ድመጹ ሓደስቲ ጋይ ስለ ዘለው ጥራይ ቴድሮስ መንግስቱ ጋዜጠኛ ሓደ እዋን አዳላው ጋዜጣ ሰላም ዝነበረ እዩ ሎሚ ኣብ ሂውስተን ቴክሳስ ኣሜሪካ ይቕመጥ ኣሎ ጽቡቕ ኣለኹ ደ ግዛእታት ኣሜሪካ ጽቡቕ ገይሩ ይጽውዕኒ ደሓኒ እሞ ተወሳኺ ትብሎ ተለካስ ካብ ባዕልኻ ወስኽ ልክ ኣለኻ ኤርትራ ጋዜጠኛ ወይነ ሰርሕ ነይረ ኣብዚ ምስ መጻኹውን ብስተመሳሳሊ ተወሰነ ግዜ ኣብቲ ናይ ጋዜጠኛ ስራሕ ተዋፊረ ሰርሕ ጸኒሐ ነይረ ኣለኹ ዋላ ካብ ዝመጻት ሒዘውን ኣብ ዝሓለፈ ልዕሊ 10 ዓመት ኮይኑ ኣሎ ኣብቲ ናይ ኤርትራ ዝካየድ ዘሎ ኩሉ ዓይነት መዳያዊ ቃልሲ ከበርክት ጸኒሐ ኣለኹ ማለት እዩ ትክክል ምናልባት እንታይ ደሓስብ ነይረ ናይ ሎማዓልቲ ቀንዲ ዛዕባና ናብ ዘምጻና ነዝር እስቲ መምጽእ ዝኾነ ኣብ ሸገር ታይምስ ሚዲያ ተባሃለ ናይ ኢትዮጵያ ተሳተፈ ጋዜጠኛ ታምራት ነገራ ዝበሃል ኢትዮጵያዊ ብዛዕባ ህልው ኩነታት ናይ ኤርትራ ዳሃቦ ኢና ክንዛረብ በቀንዱ መጺና ግና ቴዲ ኣብ ኤርትራ ከለኻ ድሕሪኡ ምስ ወጻኻ ማለት ቀንዲ ካብ ኤርትራ ወጻካ ዝኻለ ምክንያት ምስቲ ናይታ ጋዜጣ ተተሓዘ ጉዳይ እውን ይመስለኒ ኣብ ትነብረሉ ዘለኻ ሃገር ኣሜሪካ ምስ መጻኻ እውን ሓደ እዋን ነቲ ትሰርሑ ጀሚርካ ነበርካ ጋዜጣ ዝምልከት ተጻብኦታት ኣጋጢሙካ ነይሩ ንዓኻ ካብ ናይ ህግደፍ ደገፍቲ ከመይ ተዓጽያታ ርእስቲ ድሕሪኡ ብዙሕ ኣይለዓልናየን እሞ እስከ ቅሩብ ንድሕሪት ማለት ሰባ ስለምንታይ እዮም ድጓነጾ ንጋዜጠኛ እቲ ዘጓነፈ ምስ መጻኹ ናብ ኣሜሪካ ብሂውስተን ሓንቲ ሰላም ትብል ከምዚ ኒውስሌተር ወይ ከዓ መጋዜን ትመስል ከዳሉ ጀሚረ ነይረ ማለት እዩ ሕጂ ብተወሰነ ግዜ ኣብቲ ሂውስተን ጥራይ ዝያዳ ብሂውስተን ከባቢኣን ናብቲ ኮሚኒቲ ናይ ኤርትራ ማሕበረሰብ ንምግልጋል እያ ፎካስ ማእከል ዝገበረት ግን ብዙሕ ግዜ ከዓ ናይ ዓድና ፖለቲካ ከዓ ትድህስስ ነይራ ማለት እዩ ብዙሕ ኢንተርቪው ንገብር ድሓር ኣብቲ ግዜ እቲ ዝነበራ ዌብሳይታት ከዓ ይለኣኽ ስለዝነበረ ናብቲ ህዝብና ከዓ ትበፅሕ ነይራ ብዘይብኡ እውን ብኢሜይላት ከዓ ትዝርጋሕ ነይራ ማለት ስለዚ እቲ ናይ ዓድና ኩነታት ንፀብፃብ ንገብር ነርና ኣብቲ ግዜ እቲ ሽዑ ኣብ 2009 ብምክንያት ናይ ሳንክሽን ዝግበር ዝነበረ ሶፊያ ተስፋ ማርያም ካብ ናብዚ ናብ ሂውስተን መፅያ ኣኺባ ህዝባዊ ኣኺባ ተፀዊዑ ነይሩ ኣነ ከዓ ከም ጋዜጠኛ መጠን እቲ ዝብልዎ ምስማዕ ሓደ ሓበሬታት ዝብልዎ ከዓ ኣብቲ ጋዜጣ ንምስፋር ኣብ ዝኸድ ኩሉ ግዜ በቶም ናይ ስርዓት ህግደፍ ደገፍቲ መጥቃዕቲ ወሪድኒ ማለት እዩ ስለዚ ልክዕ ከምዚ ናይ ኣሰና ሎሚ ብኣማኒኤል እያሱ ብንቋቑሖ ዝነበረ ሽዑ ግን ብኢዶም እዮም ኣትዮምኒ ማለት እዩ ብዙሕ ትፍለጠኒ ነበረን ኢንፋክት ሃሪመ ገፀይ ዋላ ብዝግንባረይ ብዙሕ መጉዳእቲ ወሪድኒ ነይሩ ተወሰነ ግዜ ንኢመርጀንሲ እውን ከይደ ነይረ ብድሕሪ ግን ዓመት ዝኸውን እቲ ፕሮሰስ ቀፂሉ ዳርጋ 2 ዓመት ዝኸውን ኤንወይ ኣብ መወዳእታ ግን ሓደ ዓመት ዝኸውን ከም ማእሰርቲ ተወሰነ ገንዘብ ዕዳ ክኸፍሉ እቲ ማእሰርቲ ግን ብናይ ኮሚኒቲያዊ ኣገልግሎት ንክገብሩ ተፈሪድዎም ማለት እዩ ካብቶም ዝነበሩ ግን 2 ሰባት ጥራዮም ማለት እዩ ስለዚ በዚ ነይሩ እቲ ከም ዝትፈልጦ ብቲ ፈለማ እንትሕዳ ዝኾነ ሰብ
متكعت وريدون زخون زيجا أمريكا تي منقسي بعض حسايز قبره منقسي زكاتلو نيرو تي أبدا ليز ورد حبريت أنا موهاب قل ناتي ترى نيرو مالتي سلزي بناتي ابنت تي حبرت سرنا زخون زي حقا وخقبر كله بوليتيكا وتحاس خاطر تفعل على خطوان تخليخا كل نجارسي حقن سرعتنا خير كاختخيت كم زل خان مزحات تمرت زخون خويني مثلني كذكره الله مالتي هرايت بومباري ምናልባሽ ኣብዚ ናይ ሎም መዓልቲ ኣርእስትና ንብዙሓት ሰባት ኣብ መራኸቢ ብዙሓን ማለት እቲ ኩሉ ሰብ ዝጥቀመሉ ኣውራ ኣብ ፌስቡክ ካብ ብዙሓት ከምዚ ብዙሓት ቁጥሮም ብቐሊሉ ክፅውዕ ደይክእል ሰባት ኣብ ኢንቦክስ ወይ ከዓ ኣብ ሰታሪት ብውልቂ እናለኣኹለይ ከይተረፈ ኣነ እውን ክፅሕፍ ተገዲደ ማለት እዩ ብዛዕባ ጋዜጠኛ ታምራት ነገራ ማለት እዩ ትደሃቦ ሪእቶ ኩላህና ሰሚዕና ያለና ኤርትራ ትበሃል ሃገር ሉዓላውነትናታ ከምዘይ ቅበል ተዛሪቡ ጥራይ ደይኮነ ብዙሕ ካልእ ነገራት ኤርትራ ማለት ሓንቲ ድኽምቲ ኤርትራ ክርኢ ከም ዝደሊ ወታደራዊ ሓይሊ ዘይብላ ከምኡን በትሪ ጥራይ ድሓዙ ፖሊስ ክህልዋ ገለ ዝብል ብዙሕ መግለጽታት ሂቡ ነይሩ ብድምፂ እውን ክንሰምዖ ንኽእል ኢና ሕጂ ከምዚ ምስ በለ ሓንቲ ኣገዳሲ ዛዕባ ተዛሪቡ ነይሩ ንሳ ከዓ እንታይ ኢሉ ንፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነመስግኖ ንዝሓለፈ 30 ዓመታት ንኤርትራውያን ኣዳኺሙልና ኣብ ዘና ሕጂ ዘለዉ ደረጃ ክበፅሑ ገለ ተባሂሉ ቀሪቡ ነይሩ እሞ ሕጂ እዚ ኢና ክንዘራረበሉ ለለ እስኪ ቴዲ سمعك هذه خاطر ناس زربا نيتامرات نجرا وتمالي سمعيا بنحنا داركنا فرق لي تخابي واناتي نيرو بالسمع خوا بحكي كي ديكسونا خاركون مالتيو تتزاربوا كم والكسب كم غازتينيا كم بزحات إثيوبيان كم عينات تحسس بقم زلهم ولا بول كسب درجة ترايك كونفس ولا تي سرعة السياسة حقيقهم زنبرة ودواتون كم زول مركز تزلون كم دلوا فلت نيرجن التون تبدأ حريز زنبرة مسج تبدأ حريز زنبرة ملأختي كعرف إنه أنا كعلن شو أنا هيدا كسخله ترجمة خربوا فتينة على تيتن كان عند زبالين بتاعت فلايتا إيرتران بزح نخي مهارو نخي سرحو بزح حيال هاجر نخي يكونوا بريسيدنت سياس أبز حلف 3 عامات زوعلوا لنا وعلت كنزنقو عيبلنان كبل مستزاربه بتعامي وخصاي غيرنا مالتي جزء تاي مالتي تقوس لخاز حمم زبير فراس سياس كونيلو كصنتنايلو كابت هاجر كدف انان كوصانان مولتما وسترفقا تحتي غدغات كمبرنان صنحه كل محوراوي متنتاتنا محوراوي ركباتنا اعدي قطوانا عليو كم حزبن كم هاجرن دو كم زينبل نخغبرنا قالسنا صنحه قالس مخانو مرغاغصي كوين رخيبه يوم مالتيو زي سياس مع خندي كم صلى الناس لمنتاي كم زغبر واي لمنتاي سياس حزب ኤርትራ كم زغبرو زلو زبل حتو بزح غزي مسي نرخبولن ኢና بستفላለየ ዲክታተር ስለዝኾነ እዩ ወልቀመላኽ ስለዝኾነ እዩ ከም ስለዝኾነ እዩ ንበሊና ግን ቲ ብፍላይ ማለት ሃገራትና ንሕዘን ክዳላለያ ህዝብታት ከምዚ ብኤውሮጳ ዝግበር ዘሎ ክዳላለይ ባህርያዊ እዩ ዓለም ብሙላ كم دابلي نيرو جن بخمسة عينات يسب أو زخونة فتصامي دي جزاء حبرة السبكة جزاء ولد خا مخامسة خاصة على السخن دزم زوات زخفلة مخا عزتي عرام زخونة جره زخونة لوح زخونة حبرة السب ني سياس كم فتأري زريوز نبر حبرة السب ناب كمسة عينات كونيلو بقافلت أو ديق زبالة تحت قدقات سلمات كتونا يسرح من بار مونيك أمزياتهم زعم مسؤولها أبي إثيوبيا بوقعي بمسجانا بجنينات قبلوا كتسمع كترين كلها نتي بريسيدنت سياسة بحالة ناب إثيوبيا أتيو بتزارب والجزء مرة سخويننا الله مالتيو دكتور أول نوعلو سياسة في مونغو زربو بريسيدنت سياسة كم زز أمثال الجنينات بمفتش أمكاس بسم حزب إثيوبيا أن نسجنا كايلون كزارو سمعنا الإرنا مالتي حجي بإثيوبيا إسرائيل أفوركي كم حدا جيجنا إثيوبيا إيرترا نايم ملاسن بحرا نايم ملاسن تول أخو حيزو
كعيلهم كقادلهم جيجدنت كم زفتنا غيرهم يقصروا خمزلهم كم زعمسله مخا أوخي عارفها كان يسرح لهم زلهم أصلاً كأنا كيد استزاروا سياسون تبتلومودا كيد هذا كل الناس بزيلومود كنتات كن عي خمزلنا هنكلتف خمزلنا ونسرح يلو كزاروا وانتزاري بريزيدنت سياس مالتيو سلازم تايدر يكازلو بوغن إثيوبيا بحيلي يسرح لهم بدفيت كونيلكا كابت منقص جميركا محوراتهم كم زيهم زعمسلو بالحزب لهم غازتنيهات حسكا نتهزبي نتمنقصي بحيل دفي خان حزبي إرترا ولا سياسة تحققيسكا إرترا داقم ناي مقرانن كمتي بزح نتبتات تحرك ملصق إلي في تقص نتبتات كنملسينا تملسنا أنا برهان كأتو برهان زي حج زلو هلو كنتات أمونغ إرتران إثيوبيان زلو زمدناتات كاو حلو في تاريخ ناتكا أقدم أبيل كان تايت بالنيركا بوديت ناي ويانن زباكم بارن تدفينا وطينا إلكا نيركا ساخال أكا تعيتار استخدكون تخيليا مالتي كامر استنتبتينا جن انتاي شعو زنبرة تمكروخة تبقيسكاس مزنا حج زلو هلو كنتات كمي تقانازوا مزعجي زغيد دلو إثيوبيا أنا بلعلي إرترا من دقنا إرترا تبهال قزاءات نيراتنا يدول زروا خمسو هلو صبو أنا انتايم بلكو كابتو مكرو نايتي زحالة أتحي زي قلت أتوخيني اتنا إثيوبياويان دقيقتن بحقن كل جزي قيح بحري أبدقنا يزبلوه أنا مسوهم سلازعبو يكون سلازفرطومر زي بإنديفيجوال يكون بجروب يكون بمنجستي درجة يكون ناي كدم حلمهم نزيو دا حال زكاة نجري نزي حلمهم دما أبرعينا ينعب بتقبال دما أرادسنا فتحنت نجر دينا عند خبرات زخير انتايو إيساياس بقوبو أيفرتنا يوم كم تزبي أترا وخدات سبات يوم إيساياس بقوبو زفرطوه نيرهم نابزو كدايزي كم زقتونا خم زخيلون زقموتو سبات نيرهم ምክንያቱ ለሁሉ ዝገቡ ዘካይዶ ዝነበረ መናውራት ሓቅነት ዘይብሉ ምስ ጊዜያዊ ዕንክልል ሸፈጥ ዝተሓወሶ አገባባት ይጓዓዝ ነይሩ ወያነውን በመጀመሪያ እግር ዘከልናዮምን ዘሐገዝናዮምን ንሕና ኢና ነርና የማነ ጃማይካውን ሓደ ጊዜ ኣብ ቃል ከሓትዎ ገረም ከሎ ከም ዘሐገዝናዮም ሓቢሩ ኣነ በአካል ዝነበርኩዎ ኣብ 76 አከባቢ ዛላምበሳ ዝተገብረን ራዛ ፕሮጀክት ይሉ መንግስቱ ኃይለ ማርያም ሰረዶም ሰራዊት ንሕና ብውሑድ ቁጽሪ ሆነ በአይነት ዘለሐልና ስለዝነበርና ምስበተና ዮም ሓንቲ ጋንታ ናይ ወያኔ ነራ ኣብትዋንቲ ምሳና ውግእ ናኦም በአክል ዕቅድማይና ካብቲ ዝሓዝናዮ ብረት ማርክና ዝሓገዝናዮም ግን ወያኔ መጨረስታ ምስ ናይ ፖለቲካ ኢሳት ሰማሚዖም ንኣና ሰበብ ባድመ ዝተፈጠረ ሽግር ንኡ ንባድመ ንሙናን ኢሳያስ ድማ ዕድል ረኺቡ ተጠቂሙሎም ብናቶም ምትሕባር ካብ ሜዳ ኤርትራ ብና ውሽጣዊ ጉዳያትና ጥራይናቶም እውን ኣኻሊ ይኮናን ማለት ውሽጣዊ ጉዳያትና እውን ፀገማት እውን ነይሩና እዩ ተወሳኺ ናቶም ተወሳኺ ናይ ኢትዮጵያ እኩብ ድምር ናይ ዝተፈላለዩ ሽግራት ካብ ሜዳ ኤርትራ ክንጓዓዝ ንኽእል ስለዚ እንታይ ኣነ ክብል ዝደላ ኣብዚ እዋን እዚ ናይ ኢትዮጵያውያን ናይ ገዛት ኢትዮጵያውያን ድልየትን ባህግን ኩል ግዜ ቀይሕ ባሕሪ ስለ ዝኾነ ንኣና ንኤርትራውያን ኣጥፊኦም ኣዳኺሞም ንሙናን ሕልሚ ስለ ዘለዎም ንሕና ሓንቲ ነገር ክርድኦ ዝግባኣና ነገር ሕጂ እውን ከም ትማሊ ሓድነትና ኣደልዲልና በመጀመሪያ ቀዳማይ ፀላኢና ኢሳያስን ሰዓብቱን ኣልጊስና እታን ደልያ ወይ እታን ጽበያ ተስፉት ኤርትራ ዳግም ክነምጽ ከም ዘለና ዓቅም ከም ዘለና እዚ ከራግጽ ደሊ ተኣገዳሲ ነገር ኣብዚ እዋን እዚ ዝለ ሃገራዊ ሓድነት ብዝለዓለ ተጠርኒፍካ አንጻር እዚ ዝካየድ ዘሎ ትምክሕታውያን ኢትዮጵያውያንን ከምኡውን ኢሳያስን ደቂ መዛሙርቱን መላይ ጽበና ዘሎ ዓብዪ ዕማም ሬዲዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬዲዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ኦኬ እንታይ ኢና ንብል ዘለና እወ ፕሬዚደንት ኢሳያስ ብዙሕ ግዜ ተደጋጋሚ ዘረባታት ተዛሪቡ ምስ ናይ ኢትዮጵያውያን ሰማማዕ ማለት እዩ
ግን ብዙሓት ሰባት ነቲ ናቱ ኣባህላታት ካልእ ተፈለየ ትርጉም እዮም ድቦ ንኣብነት ኣይከሰርናን ክብል ኮሎሲ በቃ ብዓወት ተዛዚሙ እዩ ተማሓይሹ ማለት ብሰላም ተወዲኡ ድብሎ ዘሎ እዚ ናይ ሰለስተ ወለዶታት ዘየድሊ ክሳራይ ነይሩ ገለ ዝበለውን ማለት ክሳራይ ነይሩ ክብል ኮሎ ኣባህሉ ከዓ ነቲ ክሳራሲ ብዘይ ውግእ ክውዳእ ዝነበሮ እዩ ዝብል ዓይነት ትርጉማት ይወሃቦ እዩ ሕጂ ንዓኻ ከመይ ይስማዓካ ከም ተጋዳላይ ዝነበርካ መጠን ብርሃን ትበሃሉ ናይ ብጣዕሚ ይስማዓኒ ምክንያቱ بعين إساياس هو ترجم يقولون مخنياتو تزديو علامة لزبسح بعيني كم إريتراو زجا بعيني أخواتين أحاتين أمير إريتراو كده كوم جد بتعني سمعني مخنياتو نحنا كثير لينا كثيرنا لينا أخواتنا كثيرنا لينا سلزي أي كسرنا كبر جرام كله هو بعين إساياس أي كسرن مخنياتو علامة وين يرون يتبعن المحوات نيتراين بدكامن نيتراين فحص إنجرح مبالن زي علامة وصل زنبر بس علامة وصل زواقعي بما نسو أفو خفيتو خزارة الزخالة أوكي باري بريزيدنت إساياس ديما ديلي إزبلو زلو إلو نبران تيدروس كمتي أقدم كاستخاو بعلقة ترجمكا دوصاكايو أبناتكا فيسبوك وشت زلو ناي تام قادت أينا تامرات زربا مجمرتا إثيوبيا زدليا ناي بعلا زخونه ودب بعلا توننو ناتا ناي جزا رسا ودب ناي كراي دي كونه ساتوننو كم زبله ኤርትራ ዝኾነ ይኹን ወታደራዊ ኣጽዋር ዘይብላ ዝኾነ ይኹን ኤምባሲ ኣብ ካልኦት ዓለም ዘይብላ ስማው ዝኾነ ኤምባሲ ኣብ ኣዲስ ኣበባ ጥራይ ክህልዋ ከም ዘለዎ ከም ዝበለ ንኢትዮጵያ ብቁጠባ ፖለቲካ ዲፕሎማሲ ስግኣት ዘይትኾና ኤርትራ ሰሪዕካ ክትህቦም ኣሎ ኢሉ ተዛሪቡ ሕጂ በዚ ጉዳይ ኤርትራ ብዙሕ ከይመሃሩ ከኣኒ ፕሬዚደንት ዝገብረሎም ጻውዒ እቲ ዕድል ገለ ረሃቦም ከዓ ጽቡቕ ኢሎም ነይሩ ማለት እዮም ግን نزغلو كنرئ غلنا بحفشو إثيوبيان بتحد شنخ حجي أزغلو خون كله إثيوبيان سلمن تام نتدلي وحسب بقول تدليوه هو هذا تايوتي حقتها جزية أنا زي مخاطي تيوتوانا قالت إيرترا حجي بقول شنقاتو لا يتخون هاجريا بتاريخه وخون بتيز جبرنايو ناي 3 عام تقاسخون ود حورات هاجر خون بعد الخاوي خون بقولوا بحقن بس نحن ذكرنا قالسن إيرترا لا يتهاجر تباهيله حجي كاوت عايز جبر كل جزء ناب قنصن ناب زي حقاون ناب كويناتن مسواتن عدوتن كوزنا يخيل مخانو كقبولو يكالن إذا خاطر تايم سيليكا أجي تاريخات في إثيوبيا زلوا سرعات نجنا تبدرجز نبرسن حسب يناب إثيوبيا زملة سلوا أجي كل جزيتي أبز حالة في 3 عامات زنبرة أب إثيوبيا زنبرة بوليتيكا وسنا حسب زجاز زنبرة بفلايت ناي بهير سبات زبل ناي إثرار ولاونت كقبل بحرية وينيرو مالتي مسناتهم بوليسي مسناتهم سنا حسب زخيد يديرو مالتي زحجت مثل الله بيترا بوليتيكا وحيل بمجدي دكتور أبي جيرد مثل الله حيلجن تجبعت زخنة كل نجر بحيل خقات أصير زدلي حيلي نعوقة تكبري زي زلهم عليه سريال لقى أبي تبي زلوا سرعات تاريخيو ناي كللات زنبرة دوبات أفريسو بعلو حيلي بمستاد بمقنعات هذا شجرات تفتير الله نابله تي ما أكلای منگستی نتن کلیلات زکواه سر لنزل لخونه تاسینان ریزه لنا مالتی. زده که مقصلتا نایزی بفلایت نای کابتم نای ایتیوپیا بهرسبات تاریخه تی نای امحارا بهرسب كل جزء نای مسفحفح نای مجبات نای معمات نای جبيت كناي محاز زبل بحلن سن حسابن أفتي دوام زاتوي. هجي كابز زمشي تاريخاوي مسارات له بحلاوي تحساس له مست بوليتيكا وسنا حساب زخيدي هجي كل دمريو بفلاي تي دكتور أبخا كم زرير لغا نتزنبره قوام نايت هاجر بستفاد عليه مجدي أم فراسن كللات بعلو بزقوا سر لنا مجدي بهوتوت بتوتا فدرال وتهدروا حيلي إنداجز نعو بمقصار نعو
زدقفوا وكالتي وكامرحتي انداتخلي زخي زلو تحانتي اب إثيوبيا ترعينا تزلا وكابرتي عات تزلاتي نا اب تግራይ ዘሎ محداري which is نعنا كما اونت ازري نعنا مالتي اوكي تيدروس نزناي اب تግራይ ዘሎ ممحدار ناي حواحت كما اونت ازريو قدم كم يخاطردو انا ون تاي ازريوم تي حلوف تاريخاتنا كم تمكرو قبيتنا غده ابز اوان زي نحنا مس حزب تግራይ بغربتنا بزمدنا بكل تاريخاون جغرافيكاون حساباون خكبات زلنا زقربوا اكلنا نيجون وصعهم وصعنا لنا كمان مسوق تقوز بناينا انتخونا جن امون غبعزو قالسي تراي جيجاهات نيريو تجيجا كمان اوان مدرخو يهلو هون نزاربولو ነገር ግን ابز اوان زي ግን احنا حزب تግራይ كمتي أدعيهم مثل إيرترا كمزلون من مناسي إيرتراون تقبلهم يأكلهم كمزلون حزب تግራይ حاونا مخانون قالسنان قالسوم من حبات صلاة كمزلنا كنرجع لنا أبزقوان زي مخنياتو زي عوارات كيلو سفيرو متسي زلو كجيلة إيرترا يكون تግራይ يكون ربحنا قفلو زي سلازوخانة نحنا حبيرنا نزي سرعة زي نمكتلو مجدي كنادي علنا بحالاي مهناتو تيناي إساياس بروباغاندا ويانا نابلكا نحاوز بيترا نحاوز تግራይ زكايد زنبر بروباغاندا جزيو كم زخلق جرنارينا بيترا مثل تግራይ تطوق بالكم زلو مهناتو أب حماء يكون أب صبق يكون حديرنا نملكت نخير بحبات نسرح نخير نحنا مخانا كنرد علنا تكبر بمكل دماء تقوكم لنا دوانزي معناته زكاية جلو عالم لخاوديتا إساياس عقمها اللي ويكون زلاحي تحت نزبط جلو إساياس كل جزء لوخي معناته زي ناي جيوبوليتيكس ناي خبابي ناي هورنو فافريكا زكاية جلو ناي عالم لخاويان توالا درتي عجبوتي زعم السلا سوبر باورس بوت زكايدالو زلوا إرفراون حنتي كابتن قلحت زورا بوتا سلازوخونت سلازي زقود داينا استنع علم لخاو بوليتيكا متأثر زلوا سلازوخونة استنع أنا زقدسنا هاجراو منتنا هاجراو كورنا هاجراو حدتنا حلينا كم كمان هذا أمسولو ساعات طويلنا لازم مسنا زلوا هو ولا نسرد تطوق لنا بحالاي اوكي تيدي انتايو بزح غزي ازي ناي غازيطኛ تامرات نغرا ولا تزاربو بزح نطبታት مسمعو ولا زي حلافنتاو يخون بزح حقታት አለዎ ካብ ተዛረቦ እዮም ድብሉ ሰባት ሶ አክንደ ሓደ ኢትዮጵያው ጋዜጠኛ ከምዚ ኢሉ ኢልና ብኡ ንሓምም ወይ ንሓስብ ንሕና ናህና ናይ ገዛእ ርእስና ጉዳይ ባዕልና ደይ ንውድኦ ህዝቢ ኤርትራ አስቂጡ እዩ ዘሎ ኣብ ውሽጡ ዝርከብ ስቕ ኢሉሎ ኣብ ደገ ደሎ ከዓ ሓደ ቋሚ ብርቱዕ ዝኾነ ሓይሊ ክፈጥር ኣይከኣለን ክሳዕኹም ደይፈጠረ ከዓ ብደገ ዝመጽእ ጽልዋታት ድሌቶም ተበሉ ወላውን ንገብሮ ነገር ሲየለን ባህልትዮም እንታይ ይመልስኻ ማለት ከምዛ ድራኺያት ማሉን ንሽቲ ፖስት ገበርኳ እንታይ እቲ ህጹጽ ግብረ መልሲ ዘድልዮ ዓቢ ነጋሪት ገለ ክብል ክሰገረ እንታይ እዩ ናይ ኩሉ ድምር እዩ بحاطيرو تي أب أمانغو إسرائيل إثيوبيان تي أب كبابينا زكاية دولو بوليتيكاوي كيدي نتي كم إسرائيل وزدو لنا تجبرا وسرحات قديمو يسخي دولو قديم النايز دولو سلازي هجي كم إسرائيل بحكي هاجرنا هزمنا ندلي ده أنت حركينا أبز هجي وان كل زلنا في الليل كل زلنا في الليل قدامنا هيوت كللو قدامنا إرتراو كللو قدامنا هاجر كللو زبل إمنا زلوسب عبز حج إوان نسخان أنا نسخو من نحنا كيتبها هالي أب حدا مقاب هتوت قلت أفا بزلو مقدي كل عقمتاتنا وهاهيدنا تي أبدك زلو أب كل ختماتات كم زي تجمير زلو حجي وشي أنا بتعم تصفوي أبز عمد زي بفلاي مخنيات بزي مخنيات تخالسوك وحكاية نتسأل نوي حوانات كابز حلف عمد جميركا جن زي كل ختماتات كم كانت إشارة
زعنبب دلو بسم يأكل خون ولا بسم خال ترنافتاتنا إيرتراويان إذا بتعب تسفاز بني قداين عين سلازي أنت يقول كحيل الله نفسه كف إيرتراوي بزعبها هاجرون بزعبها حزبون بزعبها مسائيون زقدس زيجا عبز حجوان بزي زخانة خون قد ما خنت عبتي إيرتراويان زقبول المجابع أخيباتات تساتيفو انتاي ما نقبر انتاي قبر ديكوس أنا تخبر كتخل أنتي جون أوف كندا هذا جزء لود بال أنا نهاجريسي هاجري تاخد قبر اللي زي كونس أنا نهاجري تاخد قبر اللي زبلس التحاسس سبا حيسكا نفس وقف إتازخله بتعاقم عبال تخون الله بكل بتن بعاقم زبركت بخبركت الله بجنزب كانتهم زلا أخو خلق خلوا كله تحاججيزو التي زلا عاقم تتكع توها هيدو ناب تكبر أو سرحت نخدلو وانا حجي صراحة يكون سلازي إسرائيل تحب داخل نحن ندل يا أخوينا نت سياس بقطفت بفتنة زكايدو اللغاسي نحنا كنا حويا نخلنا كنا دحنا نخلنا توانا إذا بيتربيا زي غازيتنيا زخون ولا خالوت سياس ولا دكتور أبي انتاي لي يكون توانا والثاني نحنا إنا خمزبي نحنا إنا والسنتي هجي والسنت مغانا فليتنا جن تهنقبر لنا نحن تجازينا عقمتاتنا وهايدنا نحن تخوابيرنا تتصواويرنا عقمتاتنا أو هايدنا تدسرح تكبر كنسرح نكللنا إزاي أوصي زلوا حيال عمي أنت هذا أب حدا مسير إيوه تأوشت له هزبي يتراون كل علي تسفق حدريو تأوشت له دليتك كتوق بروح جمري هذا بحثيرو أنا تاهم سيلك بحثيرو أتي ترى له تسفاتات بتاع صبغيو جن كقالات أفعلوه أنت جناها خعب اللوه تي تمود بها خحيل اللوه سلذي لو ما أنتي ما راح تريم دلونا يا أكل ديوم نايكال ديوم نايكال ديوم ده كسم كحدري يقولون كزارة يقولون أنت خنقبر نخيل لو ما أنتي بقول شيء نخاته كم يرتراويان إذا حدا قدامي مودادرت زي بقول متكأت زي بقول له حد سراحي إذا خلاي كم حد سراح كا لزي أقدم كذا العلكة يحطهم بفلاي مستخبا من هذا الملكت ما اليوم توم استراتيجيكاوي مزامتنا بزي قدستي مونغو تهزبتات سنة سلطة التاريخ كرم حجون كلت يوم تحقق جزنا هنا إسرائيل تعطينا ساعتهم من وعلهم أب إثيوبيا ما أخل أتيوم سرعات كحزوز خالص تحقق جزنا هنا شكرات هاي نبرن مفلليات هاي نبرن بأسي نبرن مالت هيكونن الاستراتيجية ومتحقق جيرو نتي نحنا نتدلنا يوم ساعتهم نتدليو وها تكبيرهم مالتي الجها خالق أمارات يبلنا التقدام هاي نجرك إيه سو متكأت هاي ولو جن معرب عريقها من يوم توم أفتقرنا أفريقيا توم استراتيجية ومحزنة كنقبروا لهم نخيل أنصار زكاي زلو شرحن قرحن وديتن زكاي زلو من مسارحنا خون زلو objective لغا بود عاونت بتي بوليستاتهم رئيها أبزق التايزون بفتنة كسرح اللهم زلو دقنها كحفروا اللي يبغوا للزق التايزي أمزي كم سلة دبل كاست جراوي يا خمسة إذا لا يسرعت مجال نايت سرعت مجال قال لي سنة حسابات عالم نبع علاسي حقاقي كا سياسة حقاقي أبي إثيوبيا سلواتها تحضر خيل دلله أنا خم إيرتراويان كا تدلعي فتحتنا إيرترا تطبق زدلي مستوم زد كنت حقاقي زوم خيل كده فرق خلال له خسر حلو خلال له بإمنت كده قدامي تقول نحنا بمقباري نسخة تي كلا أكل أمريكا خون حوحات خون ولا خالوت كقصرها وقع كقصرها تخوينهم قلت ناتك حيلخ ما تقدم له حيلخ تفتر لك كذب الإمنت لنا أوكي يعني اللي تيدي برهان تاتسأب حتى أنت أمسلكا بزعبها الدوبي نو إذا كنت هاجرات نايدوب شجر كم زي ولا مستفلت إذا جازيت أنياون أنت أيلو داغما يدوب تعاطوا المخنياتون بزحنا عنا زي قد سنة يكونن إساس نتناي بدقة بإثيوبيا بلغة أتو زخلنا يتتصابوا أو كأناي مقوام قال سخي أتو إلو زقبرو زخانا عنا قد سنة نيو تبقوا يخم مالتي إلو سلازي بزقات أمي مالت دوب كي تخفته سلام علو إلوم بزحات دقفتي ناي هكدف بقندو أتوكرو كيروم نتي أب تقراي زلو ناي حواحات منقستي نوعم زقامو زلو كم تيدروس كبلوت أنا حيوان بنتارو انتاش ميهم قبل له مالسي مستقارو ملقاب مالت كمزي أزيو جوجوي نني إرترا مخدع جيروم يمزاربو لمو كم يكون يسمع كان الصغار صبو بمسرته أتي نحنا مس حزب تقراي دوبنا نفلت إنا
أقطع بخلنا كمان أنا ود خبابي دوب سلزقونكو تدرب ولا حد يشجر نجار يبلو فلوتيو أنا كبابي إسكأور من الباش نتمبرق حق أنا كبابي سنعته ودك له نجابركو خباي تبغى جري فلته كسب بعد ما نغسيته زي كيف كسب بعد قلبه تبغى جري فلته خبابي يعني تقاديلو لي أو أبو تخبابو نيري ود تخبابي خماني زي نصر كون متعماتي نايدوب شجر يبنا نحنا نايدوب شجر يبنا الحزب دما بسنكي زي إساياس كايدو زلوا مناورات زي كوين جرام دوبنا قدامي نجر نصوري ولا حد شجر يقولون وناتو العالم لخاو درجات حاسيس زلوا حزب بحزب رخيبكا سدوب فلوتيو እንኳን ደይኮነን ንዶብ ዝኣክልሲ ግራት ካብ ግራት ከማን ብገመድ መስዓን ጌሮም ዓቂኖም እዮም ዚናትካ ዝብሉ ኣብቲ ከባቢ ዘሎ ህዝቢ እቲ መሬት ሽሕና እዩ ዝበሃል ኣብቲ ከባቢ መሬት ርስቲ የለን ኣብ 7 ዓመት ገርፍን ፅግን ኢሎም ዝበቕልዎ እዩ ሕጂ እንታይ ማለት እየ ኣነ እቲ ከምኡ ክብል ገረን ከሎ እዚ ኢትዮጵያዊ ጋዜጠኛ ወል ነቲ ዘሎ ምትፍናናት ከም ኣሞንጎ ኢሳያስን ኣሞንጎ ወያነን ዘሎ ከም ርትዓው ገይሩ ዝኽረኣየሉ ናይ ሾው ኣብ ምፍታን እንተዘይኮይኑ ዶብ ኣገዳሲ እዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ድማ ናይ ዶብ ባእሲ የብሉን ዶቡ ይፈልጥ እዩ ስለዚ እቲ ዶብ ድማ እቲ ህዝቢ نحدو نعدادا يكون ناي موسبو يكون ناي مرع يكون ناي حزين يكون زراخبولو سلازي دبره كفتحون زلو وي دوم معصاو بتعني نخلطي حزبي غداي ترفي يبلون إساياس نمنتاي ندوب كفيتو عصو مخنياتو رسمت امان سلازي يبلو حزبي كله غديفو سلازي وصه سلازي خده حزبي جهون محل يعصيو انت مجدي ስለዚህ هو نرب بعين حزب تግራይን بعين حزب ኤርትራን ትብልዮን ተኮይና መጻውዶ በዘይካ مخسارة ጥቅሚ የብሉን ስለዚህ እዚ ኩሉ ንረብሓ ኢሳያስን ንረብሓቶም ዘለዎ ገዛእትና ኢትዮጵያን ግን ክኸውን ይኽእል እዩ ክሳብቲ ዘልይዎ ነገር ክበፅሕዎ ዝኽእሉ ነገር ተሃለዎ እቲ ዕላማኦም ንሳቶም ዝራቅ ማለት ንሕና ሕጂ ብጭቡጥ ክንዛረበሉ ዘይኽእል ካልእ ዕላማ ክህልዎም ይኽእል እዩ ክልቲኦም ኣስመራ ዘሎን ኣዲስ ኣበባ ዘሎን ካልእ መደባት እውን ክህልዎም ይኽእል እዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ስለዚ ንሕና እንታይ ዘገድሰና ዶምና ክሕንፀፅ ኣለዎ ዶምና እውን ፍሉጥ እዩ ማለት ታሪኻዊ ኣቀማምጣ ናይቲ ሕብረተሰብ ኣብኡ ዘሎ ዶብ ይፈልጥ እዩ ስለዚ እንታይ ባህላያ ነቲ ዶብ officially demarcated ከሆነሎ ከምቲ ዩናይትድ ኔሽን ዘሕሊፎሞ ዘሎ ውሳኔ ስለዚ ብኽፋት ናይ ዶም እውን ንረሕባ ህዝቢ ትግራይ ብፍላይ ንሓዊ ህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ክኽፈት ዘለዎ እዩ ብዓይኒ ኢሳያስ ግን ረብሓ ጥቕምን የብሉን ምክንያቱ እቲ ህዝቢ በቲ ዘካይዶ ማለት ህዝቢ ጆሂ ዝወስለ ዘሎ ዓቕሎት ይብሉ ስለ ዘሎ ህዝቢ ከመይ ገይሩ ካብ ኢሳያስ ከሃድም ዝብል ሕልና ስለ ዘለዎ ንኸይወፅእ እዩ ዓፀሞ ዘለዎ ንጥቕሚ ህዝቢ ኤርትራ ይኮነ ዓፀሞ ኦኬ ኣብኣ ከለኹ ስዒበ ንዓኻ ሓተካ ብርሃን ትስዕብ ሕቶውን እንታይ እዩ ብዙሓት ተቃወምቲ ፖለቲካዊ ሓይልታት ናይ ኤርትራውያን ኣብ ደገ ኣለዉ بوغني أنا دمتو ما يسمعون يدلو دحر زناي حدث لوطي أب إثيوبيا ممصو مسئنا إرترا عرق ممصو بتحدى وغن دما اتوم أب تግራይ ዘለው ሰበስልጣን ናይ ሕወሓት ውን እንተኾነ ነዚ ንሕና ነካይዶ ዲሞክራሲያዊ ቃልሲ ይድግፉ ይኮኑ እንደለው ማለተይ ነዚ ከመይገና ነዛምዶ ንሕና ኢና ሰናይ ድሌት ዘለና እምበር ኣብኦም ኣይርአይኒ ብክልቲኦም ወላዞም ናይ ኤርትራውያን ደንበ ፍትሒ ደለዉ ኣይርአይኒ ደለኹ እቶም ፖለቲካውያን ሓይልታት ማለት እዩ ሲቪካዊ ምንቅስቓስ ኣይኮንኩን ድብል ኣለኹ ይርዳኒ እቶም ፖለቲካዊ ሓይልታት ይፈልጦም ማለት ብገሊኦም ኣካላት ይፈልጦም እቶም ገሊኦም ኳት ይፈልጦም ዘይኮንኩን ፀገምታይ ዘረ ዘሎ ሕጂ እውን ከምቲ ሓውቴ ድረስ ቅድም ዝበሎ ሕጂ እዋናዊ ሽግር ተፈጢሩ ዘረ ዘሎ ፖለቲካውያን ውድባት
ናይቲ ቀደም ቅርሕ እንትረሲዖም ሓቢሮም ክሰርሕሉ ዝኽእሉ ሓድነት ሓይሊ ምዃኑ ፈሊጦም ክሓብርሉ ዝኽእሉ መገዲ ጥራይ ግና ዘለ እዚ ታሪኻዊ ትሕዝቶ ዘለዎ ናይ ቀደም ውልቃዊ ፅንታት ዘለዎ ከወግድዎ ዝግባእ እዩ ምክንያቱ ውድበይ ውድብካ ንኣና ንረብሓና ኣይኮነን ሪኦም ሞ 10 ዓመት ኣብ ጎረቤት ህዝቢ ሃገር ተቐሚጦም ዘፍረይዎ ነገር የለን ብዘይካ ከም ፅብፅባሕ ክጭሑ ተዘይኮይኖም ስለዚ እንታይ ባህለ ያኔ ኣብዚ እዋን እዚ ንሕና መጀመርያ ክንምልከተሉ ዝግባአና ኣብ ውሽጣዊ ሓድነትናን ኣብ ገዛ ርእስናን እዩ ህዝቢ ትግራይ እውን ተጠርኒፍና ነቲ ዘሎ ህዝቢ ክፈልጠናን ኣብ ጎና ጠጠው ክብል ከም ዘለዎን ድማ ክነስምዖም ኣለና ምክንያቱ ወያኔ ቅድሚት ተጋገይዎ ነይሩ እዩ ሕጂ ክጋገዩ ከም ዘይብሎም ንሕና ናይ መትከል ወገኖም ክንከውን ከም ንኽእል ብዕላማ ክርድእዎ ኣለዎም ማለት እዩ ክርድእዎ ዝኽእሉ ኮይኑ ንሕና ተጠርኒፍና ንሕና መን ምዃንና ምስ ንሕብሮም ጥራይ እዩ እምበር ዝተፈላለየ ውድባት ከይደን ሓደ በታ ሓደ ተኮይኑ ንሳቶም ከናእሱናን ክንዕቁናን ተዘይኮይኖም እምበር ክተሓበሩና እውን ኣይኮኑን ንሕና ኣባና ኣብ ልዕሌና ኩሉ ዝኽእል ነገር እንተሃልዩ ኣብዚ እዋን እዚ ግን ሓድነትና ኣደልዲልና ሓባር ኮይና ኣብ ዝቐልጠፈ ምስ ዝኸይድ ዘሎ እዋን ክንሰርሕ ክንፍትን ኣለና ውሽጣዊ ሓድነትና ወሳኒ ናይ ዓወትና ውሽጣዊ ሓድነትና ሪኦም ንጥርናፌና ሪኦም ርሑቕ እውን ብቐረባ ኣብ ጎንና ኩሎም ጠጠው ክብሉ እዮም እዚ እሙንቶ ያኒ إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل راديو إرنا ناصع دمص إرتراويان هراي تيدي تدسع بحتو انتهي مسلكا ኣብ ኢትዮጵያ ዘለው ጋዜጠኛታት ብዙሕ እዋን ዘመሓላልፎ ዜናዊ ንጥፈታት ይኹን ፊልም ይኹን ብቴሌቪዥን ወይ ድማ ብዩቲዩብ ህዝቢ ኤርትራ ብብዝሒ ዝከታተሎ ዘሎ ስለዚ ሳቶም ነዚ ይፈልጥዎ እዮም ገለ እዋን ከም ደገፍቲ ናይ ህዝቢ ኤርትራ ቃልሲ ኮይኖም ኣብ ዝሓለፈ ሰሙናት ዘቕርቡ ነይሮም ሕጂ ከዓ እዚ ከዓ ፍሉይ ዝኾነ ከዓኒ ካብኡ ተፈልየ ከዓ ፀላኢ ህዝቢ ኤርትራ ዓይነት ዝኾነ ከዓ የቕርባሎ ማለት እየ ስለዚ ህዝቢ ነዚ ከመይ ክምክቶ ዝኽእል ወይ ክከላኸሎ ዝኽእል እንታይ ክገብር ኣለዎ ካብ ተመክሮኻ ከም ጋዜጠኛ ዝሰራሕካሉ እታ ሓንቲ እንታይ እቲ ቀዳማይ ከምዚ ሓው ብርሃን ክብሎ ፀልሐ እቲ ጠመተ ናብ ውሽጥና ይኸውን ዘለዎ ከም ህዝቢ ክንጥርነፍ ኣለና ኣብ ሓደ ክንመጽእ ኣለና እቲ ፖለቲካዊ ኣተሓሳስባ ወይ ፖለቲካዊ ፍልልያትና ዋላቲ ውዳቤና ከይተረፈ ፅባሕ ንጎ ኤርትራ ምስ መፀት ባይታ ተጣጢሑ ነፍሲ ወከፍ ውድብ ፖለቲካዊ ፕሮግራማት ናብ ህዝቢ ኣስሪፁ ዘካይደሉ ኩነታት ንክመፅእ ኣብዚ ሕጂ እዋን ግን ኣብ ሓደ ክንመፅእ ኣለና ተቐዳሚት ንዚኣ ኣብ ሓደ ምስ መፀና ከም ህዝቢ ዶ ምስ በልና ንዑ ዝኸውን ባይታታት ከዓ ክንፈጥር ኢና ማለት እዩ ንኣብነት ሕጂ ናይ ሚድያ መራኸቢ ብዙሓን ሳተላይት ኩኑ ካልኦት በቂሎን ኣለዋ ንኣብነት ንባዕሉ ናይ ኣሰና ቴሌቭዥን ኣሎ ናይ ኤሪሳት ኣሎ ካልኦት ብዩቱብ ደረጃ እውን ዝንቀሳቐሱ ስሕባት እውን ኣለውና ማለት እዩ እንታይ ክንግበር ኣለዎ ንዓቶም ሕያል ማለት እዩ ሕጂ እንተሕዳ ኣብ ሓደ መፂኻ እንተሕዳ ሓድነት ሃልዩ እንተሕዳ ሕብረት ሃልዩ እቲ ህላውነትካ ጥራይ ኣይኮነን ዝረጋገፅ ኣብ ካልእ እውን ፅልዋ ናይ ምግባር ተኽእሎ ኣለካ ማለት እዩ ሕጂ ነቲ ህዝብኻ እንታይ ክትገብር ትኽእል ኢኻ ብሓድነት ነቲ ኣብቲ ቁጥባዊ ሸነኸውንቲ ይዓብዩ ኣብቲ ዓቕምታትካ እውን ተወሃህድ ማለት እዩ ድሓር ዝርአን ዘላቒ ዘለዎ ስራሓት ንክትሰርሕ ትኽእል ኢኻ ማለት እዩ ብኡ መንፅር ነቲ ኣንጻር ኤርትራ ነቲ ናይ ልኡላውነት ኤርትራን ባህሊ ናይ ኤርትራን ወይ ከዓ ኣተሓሳስባ ናይ ኤርትራ ከም ሃገር ከስጋኣና ዝኽእላ ተሓሳስባታት ዝምንጭው ካብ ዝኾነ ይኹን ምንጪ ይኹን ብዘይገድስ ንዑ ናይ ምምካት ዓቕሚ ወይ ከዓ ብቕዓት ወይ ከዓ ንዑ ካውንተር ኣታክ ዝገብር ንዑ ነቲ ዝመፀካ ሓበሬታ ሲ ዝሃርም ሓበሬታውን ክትመንጭ ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ሓደ ንሱ እዩ ሓደ እቲ ዋና ግን ከም ህዝቢ ተፈላለኻ ምህላውካ ንእሽተይ በቲ ቁንጣሮ በቲ ውድበይ ተባሂልካ ትበፅሖ የለን ዋላ መፅሓፍ ቅዱስ ከይተረፈሲ እንታይ ይብለና ዝተኸፋፈለት መንግስቲ ኣይትቆውምን ያብለና ይትረፍ ሰባት ኮንካ ይትረፍ ጉጅለታት ውድባት ገለ መለ ተቃውሞ ኮንካ ገለ ሞብ ስደት ኮንካ ሲ መንግስቲ እውን ትሕቲ ከፋፊላ ሲ
ክትቆውም ኣይከኣላን እዩ ዘለና ዝተመሳሳለ እዚ ኢትዮጵያ ንሪኦ ዘለና ማለት እዩ እንተ ሕዳት መንግስቲ እንድሕር ተኸፋፊሉ ኣብታ ሃገር ርግኣት የለን ሰላም የለን ጽባሕ ነገ ዝመፁኻ ክንሪኤና ማለት እዩ ኢትዮጵያ ዘሎ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ ሓድነት ወሳኒ እዩ በቃ ኣማራፂ የብልናን ከም ህዝቢ ክንመፅእ ኣለና ብድሕሪ ድሓር ኩሉ ክመፅእ እዩ ዝብሎ ኣለኻ ናይ ሚድያ ኮን ናይ ካልእ ፅልዋታት ብመጠኑ ክቕነስ ይከኣል እዩ ክትቆፃፀሮም ኣይትኽእልን ኢኻ ብመሰረቱ መሻለካ ናህና ጥራይና ክንቆፃፀር ንኽእል ንሕና ከም ህዝቢ ናህና ጥራይና ክንቆፃፀር ንኽእል ድሓር ነቲ ዝመፃካ ከከም ኣመፃፅኡ ዓፅፋ እንዳመለስካ እቲ ናትካ ውሽጣዊ እንዳሓይልካ ክትኸይድ ትኽእል ኢኻ እምበር ኢትዮጵያውያን ከምቲ ንሕና ዘለናዮ ኩነታት መድረኽ ኣይኮኑን ዘለዉ ንሳቶም ብዝሓሸ መገዲ ኣብ ዝሓሸ መድረኽ እዮም ዘለዉ ብዙሓት ኣብ 30 ዓመት ኣነ ንስኻን ፈቆዶ በረኻን ፈቆዶ ስደትን ፋሕ ክንብል ከለና ከም ኤርትራውያን ንሳቶም ኣብ 30 ዓመት ተወሊዶም ዓብዮም ዩኒቨርሲቲ ወዲኦም ዝተፈላለየ ሞያታት ጥሪኦም ናይ ሚድያታትን ካልእን ከና ማዕቢሎም ብዝተኻእለ መጠን ካባና ብዝሓሸ መገዲ ኣብ ዝሓሸ ደረጃ እዮም ዘለዉ ስለዚ ከምኡ ዓይነት ናይ ነፃ ኣተሓሳስባ ናይ ነፃ ምዝራብ ቁሩብ ብመጠኑ ክህልዎም ባህርያዊ እዩ ንሕና እውን ተሕዳ ሰላም ረኺብና ጽባሕ ንጎ ኤርትራ እንተሕድ በዓልና ክንውንና ክኢልና ኣብ ዝመፅእ ዘሎ ዘበናት ናይ ኤርትራ ብሩህ መጻኢ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ ስለዚ ተዋና ግን ሕጂ ክንገብሮ ዘለና ሕጂ ንግበር ኣብ ሓደ ንምፃእ ሃገርና ነውሕስ ስርዓት ንእለዮ ብድሕሪኡ ኩሉ ክርሂ ኩሉ ክመፅእ እዩ ኣብ ቦቱ ሕራይ እሞ ዝነበረኒ ናይዚ ናይ ሎም መዓልቲ ሕቶ እዚ ነይሩ ኣብ መወዳእታ ክልቲኹም ብርሃን በኣኻ ክጅምር ንመወዳእታ ክትብሎ ደሊ ነገር ተለካ እወ ኣነ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ እንተሃለወ ደጊመ ንህዝቢ ኤርትራ ሕጂ እውን እቲ ትማሊ ዝገበርናዮ ዓወትን ቃልስን ክንደግሞ ከም ንኽእል እቲ ኣገዳሲ ነገር ሓድነትና ምዃኑ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ወፃኢ ዘለ ዘለኻ እዚ መድረኽ ዝጠልበካ ዘሎ ትልልያትካ ገዲፍካ ቀዳማይ ፀላኢኻ ፈሪጥካ ኣንጻር ዘሎ ኩነታት ንኽትቃለስ ንኽትምክት ብሓድነት ግዜ ዘየላቡ ማለት ግዜ ሕጂ ህፁፅ እዋን ስለ ዝኾነ ኩልና ክንትስእ ከም ዘለና ማለት ለበዋ የመሓላልፍ ሕራይ ቴዲ ኣቐዲምካ ወላ ክልቲኹም ሓድነት ኢልኩም ነርኩም ህዝቢ ኤርትራ ሓድነት ጥራይ ሓይሉ ምዃኑ ካብ ቀደም ጀሚሩ ይፈልጥ እዩ እዚ ሕጂ ዘለዉ ዝተፈላለየ ደቀቕቲ ፍልልያት እውን ማለት ዝተፈላለየ ኣለው ዝበሃል ፍልልያት እውን ዓብዪ ይኮነን ግን ከምቲ ገለ ብዙሓት ድብሎ እቲ ህዝቢ ሲ ናይ ምቅላስ መንፈስ እዩ ደኺሙ ሞይቱ ዝብሎ ኣሎ እሞ እስኪ መጠቓለል ግበረሉ እንታይ እዩ ከብውልቂ ሰብ ደረጃ ብህዝብታት ደረጃ ኣብ ተወሰነ ግዜ ፅልግልግ ዝብለካ ትደኽመሉ እዋናት ኣሎ ግን ትትስኣሉ ዘበንካ ኣሎ ኩሉ ዝህዘመኑ ኣለዉ ኣብዚ ማይ ዝሃርመሉ እንደገና ፀሓይ ዝበርቀሉ ዘሎ ህዝቢ ኤርትራ ሕጂ ዳግም ዝትስኣሉ እዋን እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ብጭቡጥ ካዝ ናይቲ ዓሚ ዝተገብረ ክሳይ ተስፋ ዝህብ ኩነታት ርኢና ኢና ንኣብነት ክንነግረካ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ጉንበት ዝተገብረ ኣኼባ ኣብ ዲሲ እንተሪኢኻዮ ካብ ብዙሕ ከተማታት ዝተኣከበ ህዝቢ ተኣኪቡ ሓደ ጥርናፈ ፈጢሩ ኣሎ ንኣብነት ጂኣክል ዝበሃል ጥርናፈ ተፈጢሩ ኣሎ ስጋዕ 39 ዝኣኽላ ከተማታት ተወዲበን ንህዝቦም ደው ዝብሉ መንእሰያትን ህዝብን ብሓፈሻ ኩሉ ሕብረተሰብ ብምልኡ ደው ኢሉ ክቃለስ ሓደ መርኣያ ርኢና ኣለና ማለት እዩ ኣብ ካናዳ ኣሎ ኣብ ኢሮጳ ኣሎ ኣብ ኣፍሪካ ከይተረፈውን ኣሎ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ እዩ ዘርእየካ ህዝቢ ኤርትራ ዳግም ዝትስኣሉ እዋን መፂኡ ከም ዘሎ ዳግም ተስፋ ሕቲሩ ከም ዘሎ የርእየካ እዩ እንታይ ክብል ደልየ ነዚኣ ንቕፃልያ ተድልየና ሕጂ ነፍሲ ወከፍ ሰብ ኤርትራዊ ሕጂ እንታይ ክገብር ኣሎ ከምቲ ዓንተ ዝበልኮ ናብቲ መጋባእያ ክእከብ ኣለዎ ናብቲ ኣኼባታት ክኸይድ ኣለዎ ክሳተፍ ኣለዎ መን እዩ ብዘይገድስ ብዕድመ ብፆታ ብሃይማኖት ብኣውራጃ ብዝኾነ ኹን ከይተፈላለየ ከም ኤርትራውያን ክቀባበል ከዓ ክኸይድ ኣለዎ ከምቲ ቀደም ዝበሃል ኤርትራውያን ንኸይሰማምዑ ተሰማሚዖም ዘይኮነሲ ኣነ ንኽሰማምዓሲ ተሰማሚዐ ኢሉ ክመፅእ ኣለዎ ሕጂ ብውሽጠይ ክውስን ኣለኒ ነፍሲ ወከፍ ኤርትራ ተፍቅር ተኾንካ ኮነ ህዝብኻ ኢኻ ተፍቅር ዘለካ ጆኒ ኣነ ንዓኻ ኣብ ስዊድን ዘለኻ ካብ ዘፍቅር ነቲ ብዙይ ዘሎ ኤርትራዊ ከፍቅር ኣለኒ ኣብ ከከባቢና ዘለና ኤርትራውያን ነንሕድሕድና ክንከባበርን ክንፋቐርን ኣለና እዚ ምስ ገበርና እቲ ዕዮ ድሕሪ ባዕሉ ክመፅእ ሕጂ እንታይ እየ ድብለካ ኣለኹ ንኣብነት ኣብ ኣሜሪካ ሲ ዝበለ ድሓን ሓደ 35 36
سبات كسينا لا نفس وقف مميتي أبالات نتليهم منسي بزح حزب تأكيد له مالتي حسبوا ب كندا 10 خفل جزءات اللوا نفس وقف على خلحانت خطبحانت كتب أنت وسيد خلحانت خفل جزءات هذا الشيء حسب الله كمالتي أبزي خبو أب أوروبا 4 هاجرات اللوا خبو ولا نفس وقف كتب أنت هذا كم سبسيدو أفريقيا 54 هاجرات اللوا خبو ده سديدو إذا زي بحال حيل فتيرنا لنا مالتي إذا ما سي بحنتي إذا كارلو حنت ختمة نعم كارتكساس سي حنت ختمة قبل كارلو بري أبدي دحالف دالاس جبرنايو كبر بحث ختماتنا ناب دالاس كيدنا كبير ستريس سون شدشن سبات ناب دالاس تأكيدنا أجدا يخلو كارلو تقوانو متيو نفس وقفنا جل نزاد لنا متشرش أوان بتبعات نخيدا بتبعات دفاعية كلها نخا عامناس عقمي أنت إيه خبرك الزخيل بكنزب ديخا بجيزة ديخا بقول بكت كاريخا كلها أنا عبركيتنا أنت هدا قرب تتسممنا تتسويرنا قرب أنت هدا قرب دفينا بحنو قوي يسرى لها وقت متسيع ما قلت شين عسرانسي أو اسم راح الرغبي هتبدأ لها معناتها بنات ابنت أنت هدا سارحنا كلت شين عسران سياس نبر خون خيلي أنت هدا نفس وقف حزب إيرترا أنت هدا تساتفو أجل أنا بزيقات أمريكا كتشحن عسران نقول لحزب إيرترا حزب مدب السمع زلون روحوس حادث عامت ناي سلام ناي فتحي ناي رهواخ قبرلنا منه نزي ذهب كان جوني ولا إيرنا بزوح مسجد نحاوي برهان كمان مسكنكم يغني لي تيدي نيسته كوس خمسة زرسع هواني غاشي تزيل أزبل في النجانة حنتي أوشتي مسارة أو قالسي في حجون لهم ناتنا مهوراتنا ينعلم وين هيكالستو مكرولهم لهم سواتسي زتخالمت أن أبزقوان زي بزلع على كسرته خمسة لهم بزي أقات أمي بريدي إرناجرة كم حالي في دلي مخناتو المسارة أو نايكالسي بعل بيتاون ودعوا كونات سبحان ناي بحري نايكالسو رزلو تي ودعوا كونات بسيلو يزلو زي إترا رادي خروبي زلون لوتي تي objectively تخمر زخيل عقال حجي وتتراؤو حزب مترنافن حزب مربار دكيسكم اللهم توم كتابي تقولوا كبلوم يدلي بزي أقاطع مجري بريدي إرنا thank you يوحنس حوي thank you يوحنا تدرس حوي بزي أقاطع ما دقي من حزب إترا يوحنا 2020 كلنا نعمتها كم زقوان زيها أبسمرا نقللون يجبرنا thank you هراي كورات يحوات قديم تقادلاي برهان قدم تقماطاي سينت بول مينوسيتا كومون غازيطኛ تيدروس منغستو كاب هيوستن أمريكا نخلتهم باسم كلهم سمعت دمت راديو إرنا يمسكنكم جزيكم وفيكم كابت زنوركم مساعداتكم مع عراريكم سلترهبكم ليكا ناتي درب مسغانايو بأكل كسع نراقب يغني لي غني لنا جوني thank you so much thank you so much have a nice time راديو إرنا